دروت ءُ درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتے وش ءُ دراہ سلامت بات ئے، امروز بہاراں بات ئے، گم ءُ گڑتی مگندات ئے۔ شرپمنداں، مرچی ما یک انچیں جوانیں نامے بلوچی ءِ، آئی ءِ کہ استیں شاعری ءِ باروا گپ جنیں۔ چونیا واجہ گوشگ بیت کہ بلوچی ءِ کہ استیں بنداتی زمانگ ءِ کہ استیں شرگدار کہ آئی ءِ، وہدے شرگداری ءَ ما چاریں، چرا چہ بلوچی شاعری ءِ کشکے گیشت کنیں۔ بلے مرچی ما گپ جنیں کریم دشتی ءِ شاعری ءِ چہر ءُ چیدگانی اندیمیں دنیا۔ مرچی ما واجہ کریم دشتی ءِ نگد ءِ سرا گپ نہ جنیں۔ مرچی ما آئی ءِ شاعری ءِ تہا کہ استیں چہرانی باروا گپ جنیں، ہما کہ شعر ءَ کہ استیں، ہما چیز انت کہ شعر ءَ زیبا کننت، بزاں استعارہ۔ شرپمنداں، بلوچی ءِ سروکیں شاعراں کریم دشتی ہما نام انت کہ آئی ءَ چہ ایدگہ شاعراں باز کم شاعری نبشتہ کتگ۔ کریم دشتی اولی مردم انت کہ آئی ءَ بلوچی نگدکاری ءِ کشک رست ءُ نگدکاری ءِ پل تچ کتگ۔ ہمے وڑا نوکیں آ شاعری ءِ پڑا نبشتہ کارانی بنداتی سرپا ہوار بیت۔ کریم دشتی ءِ کسیں شاعری ءِ تب سرجم ءَ بلوچی انت۔ آئی ءِ زبان زگر ءُ زبان ءَ ریچوک انت۔ بندات ءَ کسیں کریم 960 ءِ زمانگ ءَ شاعری کنت، بلے تا دراجیں مدتے ءَ آ شاعری ءِ سنگتی ءَ یلہ دنت ءُ پدا وہدے علاج ءِ ہاترا 983 ءَ ماں ہندوستان ءَ روت، چہ وتی ماتیں ہنکین ءِ دوری ءَ آئی ءَ زہیر زورنت ءُ شاعری ءِ شہبانک پدا گوں آئی ءَ دعا ءُ سلام کنت۔ کریم دشتی ءِ دپتر دل زریت بولان ءِ نچین ءُ رد ءُ بند بلوچی زبان ءِ نامداریں شاعر واجہ ممتاز یوسف ءَ داتگ ءُ 2009 ءَ چہ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگ ءَ اے کتاب چاپ ءُ شنگ بوتگ۔ اے کتاب ءِ تہا واجہ کریم دشتی ءِ شرگداری، آزمانک، رجانک، کسمانک ءُ سرگوست ہوار انت ءُ ایوکا اے کتاب ءِ تہا 38 سرجمیں دستونک انت۔ یک کپی دستونکے ہوں ءُ چار کستیں لچہ بزاں نظم ہوار انت۔ انچو گمان بیت کہ کریم دشتی ءَ شاعری باز وہد نہ داتگ، بلے اے کمیں شاعری ءِ تہا آئی ءِ شاعری ءِ بنکی لوٹ ءُ گزر کستیں ہر حساب ءَ پیلو کتگ انت۔ کریم دشتی ءِ شاعری ءِ زید وتیگ انت۔ گوں آئی ءِ شاعری ءِ وانگ ءَ بلوچ ڈیھ ءِ کور ءُ کوہ، کوچگ ءُ ڈن، بلوچ ءِ کدر ءُ کیلو، مونج ءُ شادہانی بوہ کیت ءُ آہانی عکس، بزاں امیج، چمانی دیما درا بیت وہدے کہ کریم دشتی ءِ شاعری وانگ بیت۔ کریم دشتی انچو کہ وت گوشیت کہ آ نبشتہ کنت کہ بلوچ شاعر گوں قدرت بزاں نیچر ءَ چون ڈکتگ انت۔ اے بر ءُ بیدہانی نندوک چونیں پاک دل انت۔ بر ءُ بیدہاں نشتگ انت۔ دوارش پٹ ءُ ڈن انت ءُ سیل ءُ سوادش ماں بہاری سبزگ ءُ نیلیں آزمان ءَ انت۔ کریم دشتی ءِ کتاب ءِ پیشگال ءَ واجہ ممتاز یوسف آئی ءِ شاعری ءِ باروا وتی ہیالاں درشان کنان ءَ نبشتہ کنت۔ ممتاز نبشتہ کنت کہ کریم دشتی ہر شعرے کہ گوشیت، آئی ءِ زبان ءُ آئی ءِ بیان ءِ مزاج ایوکا زگریں بلوچی انت۔ ادا من آ لبزانی ہبرا نہ کنگا اوں کہ جاہے جاہے آئی ءَ بلوچی ءَ ابید ایندگہ زبانانی لبز کارمرز کتگ انت، بلے آئی ءِ ازمی مارشت انچو تیز انت، آ لبزانی ماندئیگ ءُ کماہگ ءَ ماہر انت۔ وانوک یا گوشداروک ءَ اے مارگ ءَ نئیلیت کہ آ بہ ٹگلیت ءُ دیمے بروت۔ کریم دشتی ءِ شاعری ءِ اے ممتاز ءِ گپ اتاں کہ آئی ءَ گوشتگ اتاں۔ ما کہ جیڑے ما گوشیں کریم دشتی ءِ شاعری ءِ جوانی ایش انت کہ آئی ءِ تہا مانا شایگانی بزاں معنی آفرینی باز انت و ہمے مانا و بزانتانی ہمینچو تک انت کہ ہمے ہمک تک ءِ پریچگ ءَ پد مانا و بزانتانی دگہ دراجیں کسہ یے بندات بیت۔ کریم دشتی ءِ سرجمیں شاعری ءِ باروا یک سوہو و زانتکار و چہ نگد ءِ تر و مانتراں آژنائیں مردمے گپ بجنت یا نبشتہ بکنت، نہ کہ منی وڑیں نابود و کم علمے۔ بلے برے برے لہتے انچیں شعر بنت کہ آہانی کشش و تاثیر ہمینچو گیش بیت کہ ہر حساب ءَ مردم ءِ گویاک ءَ کار گرنت یا پہ ند ءِ دستا کنگ و لکیر ءِ کشگ ءَ لاچار کننت۔ ہمے حساب ءَ کریم دشتی ءِ دستونکے ءِ جھد کہ باریں چنچو وھد انت کہ ما ہیال ءَ کہ استیں آہان انت و وتی ساہگ ءَ منا ایسار پرمائیت۔ آ شعر انت کہ من چو ہی روچا، من چو ہی روچا کہ ہرکس چمن پیری انت۔ من چو اے روچا کہ ہرکس چمن پیری انت۔ تو چو بانداتا کئے انت تئی چمدار نبی؟ تو چو بانداتا کئے انت تئی چمدار نبی؟ کریم دشتی ءِ دستونک ءِ ہی جتک اگاں ما ایشی ءَ جہلانکی ءَ بچاریں، باز شایگان انت۔ گندگ ءَ اے لہتے انچیں لبز انت کہ ہمک روچی زند ءَ کارمرز بنت، پہ رد و بند ایر کنگ بوتگ انت، بلے چوش نہ انت۔ اے شعر وتی اندر ءَ دگہ دنیایے آباد کنت۔ اے چو سمپل و سادگیں شعرے نہ انت۔ نوں شعر ءِ ہمے دنیا ءِ تہا ایر کپگ ءِ ہاترا مارا لہتے نگدی کہ استیں رہبند وتی کنگ لوٹ انت و شعر ءِ تہا انچو ایر کپگی انت کہ بزاں ما کریم دشتی ءِ جند ءَ پجا نیاریں۔ اگاں ما زانیں گڑا کریم دشتی ءِ ساچشت ءَ، ہمے شعر ءَ ما بزاں زانگ ءَ ایں۔ نوں گڑا پرے ہاترا مارا چے کنگی ایں؟ مارا عملی کہ استیں نگد ءَ، پریکٹیکل نگد ءَ ابید چہ ایدگہ نگدی لیکہانی کاربوج ءَ کار گرگی ایں۔ اے گپ ءَ شما درست زانئے کہ نگد ءِ وتی وتی رہبند انت۔ و ہمے نگدی لیکہانی آدینک ءَ چارگ ءِ ہاترا نگد ءِ جتا جتاہیں زیدانی سیل کنگ ءَ درکپگی و چارگی انت کہ اے شعر ءِ تہا چے است و چونیں دنیایے آباد انت۔ انچو کہ من گوشت، اے شعر انچو سادگ نہ انت۔ بلے ادا من یک گپے گیشینگ لوٹاں کہ الم نہ انت کہ اے شعر ءِ تہا کہ من ہما ندارگاں من گندگ ءَ آں یا آئی ءِ مانا ءِ دنیا ءِ گپ ءَ بجناں، تا ایدگہ وانوک اوں ہما وڑا بجیڑاں۔ آ چہ من شرتر جیڑت کناں، اے شعر ءِ تہا، شعر ءِ جہلانکی ءَ شت کناں۔ یا الم نہ انت کہ آ وڑا شاعر ءَ کہ جیڑتگ، آئی ءِ مانا ءِ شایگانی یک ہاسیں لکڑ یا دائرہ ءِ تہا بند بہ بی۔ یک درورے دیں، غالب ءِ یک شعرے۔ غالب گوشی کہ نقش فریادی یہ کس کی شوخی ہے تحریر کا۔ اولی شعر غالب ءِ دیوان ءِ۔ نقش فریادی یہ کس کی شوخی ہے تحریر کا، کاغذی ہے پیرہن ہر پیکر تصویر کا۔ غالب ءَ وتی یک کاگدے ءِ تہا، نمدی ءِ تہا و ایشی ءِ مانا و بزانت گیشینتگ انت۔ بلے رندترا کہ ہر کسی ءَ اے شعر ءِ سرا نوشتہ کتگ، آئی ءَ ایشی ءِ مانا و بزانت گیش و شایگان کتگ انت۔ اے شعر پر ریتکگ۔ چریشی ءَ شعر ءِ دنیا چد و مستر بوتگ۔ شعر کہ پر نہ رتکگ، بزاں ڈیکوڈ نہ بوتگ، سرجم ءَ یک راز و اسرارے۔ اے راز ءِ تہا چی است؟ چو ما نہ زانیں۔ بلے ہمے شاعری چون وانگ و پہمگ بہ بیت؟ شمس الرحمن فاروقی، فرانس ءِ نامداریں نبشتہ کار، شاعر و فلاسفر پال والیری ءِ گوشتن ءَ دیما کاریت و گوشیت کہ شاعری کہ مطالعے کے لیے ایک غیر عام ہوش عامہ، بزاں ابنارمل کامن سینسے درکار ہے، جو صرف ان لوگوں کو ملتا ہے جنہیں شاعری کی اشتہا ہوتی ہے۔ فرینک کرموڈ نے اس پر اضافہ کیا کہ شاعری کا مطالعہ فراخ دلی اور صبر کے ساتھ کرنا چاہیے۔ اس علم کے لیے علم و فن کا مناسب اور صحیح احترام، بزاں یعنی proper respect for learning and science بھی ضروری ہے۔ اے گپ کہ استیں شمس الرحمن فاروقی ءَ نبشتہ کتگ۔ ہمے گپ ءِ پژدرا فارسی شاعر صائب تبریزی، آئی ءِ کسے شعر دلگوش کرزی، آ گوشی کہ شراب تلخ از انگور شیرین خوب می‌آید، شراب تلخ از انگور شیرین خوب می‌آید، نباشد تاں خرد، نباشد تاں خرد کامل، جنون خامل نمی‌گردد۔ نوں اے شعر ءَ کہ چارئے، من چو اے روچا کہ ہر کس چہ من پیری انت، تو چو باندات ءَ کہیں تئی چمدار نہ بی۔ تو چو باندات ءَ کہیں تئی چمدار نہ بی۔ کریم دشتی ءِ دستونک ءِ اے جتک یا شعر دو بہراں بہر انت۔ اولی بہر ءِ باروا اگاں ما گپ جنیں، من چو اے روچا ہاں کہ ہر کس چہ من بیزاریگ و شزاریگ انت۔ پیریگ بزاں شزار، سیاہ دل، بیزاریگ، اے ہمک روچی گالے، لبزے کہ کارمرز بی۔ و دومی بار اے شعر ءِ کہ دومی بند اے شعر ءِ ہم، تو چو باندات ءَ ئے، تو چو باندات ءَ ئے کہ تئی واستیگ چمدار و لوٹوک نہ انت۔ اے کسے ردانک ءِ صورت ءَ من گوشت۔ و ہمے دومی بند ءِ تہا یک جستے کیا ودی کتگ، لبز کیا۔ و ہمے جستانکی درشان ءِ سرا جتا گپ بوت کنت کہ من پیسرا ہم ایشی سرا گپ جتا و ما دیمترا ہم ایشی سرا گپ جنیں۔ بلے شعر ءِ کہ اولی بند ءِ باروا ما جیڑیں، شعر ءِ اولی بند یک انچیں ہستی ءِ شونداری ءَ کنت کہ مردم ءَ دوست نہ بیت یا مردم چرائی ءَ سیاہ دل و شزاریگ انت کہ ہمے چیز دلپروشی، رد کنگ و بے کماری ءِ چیدگ بوت کننت۔ دومی بند آئی ءِ دیم پہ دیمی گوں باندات ءِ یک مزنیں امیت بکشیں عکسے ءِ درانگازی ءَ کنت کہ یک گمناکیں امیتے، بزاں باندات ءِ زلورت و آئی ءِ محتاجی بوگ ءِ گپا جنت۔ و مردم اگاں شعر ءِ نحوی جوڑم یا جوڑشت ءِ یا ساخت ءَ بچاریت، تہ شعر ءِ تہا تو، لبز تو، وہد و وازمندی، محتاجیگ و چمداری ءِ چہر ءِ بنجاہے جوڑ کنت۔ پہری یا پیریگ و چمداری ءِ میان ءَ کش و مانگیش، بزاں گر و چیل، بنی آدم ءِ جاور ءَ جتا و گستا مارگ و سیادی و ہمگرنچی ءِ شوہازگ ءِ میان ءَ جہد و کوشستی ءِ گمان ءَ دنت۔ نوکیں نگد ءِ ردا شعر ءِ رسمی جوانی، آئی ءِ جوڑم و آئی ءِ جوڑشت و بنگپ ءِ وت ماں وتی ہمگرنچیانی بندیک ءِ گاریں سرا شوہازیت۔ مردم شعر ءِ تہا دو چیزانی میان ءِ دگری ءَ دیست کنت۔ شعر ءِ بالاد ءِ تہا پہریگی و چمداری ءِ میان ءَ یک، تو گوشت کنے کہ گستائی ءِ گندگ بیت، یک دوری ءِ گندگ بیت۔ کہ ایشی مول و مراد اش انت کہ پہریگی و چمداری زند ءِ برجم دارگ ءِ ہاترا اے دوئیں المی انت۔ پہریگی و چمداری دوئیں۔ شعر ءِ تہا لبز من، من کارمرز بوتا، من یک ابہامے، بزاں یا انگریزی ءَ گوشنت ایمبیگویٹی کہ زانگ نہ بیت کہ کئے انت، من کئے انت۔ نوں اے من کہ شعر ءِ تہا کارمرز بوتگ یا یک مردمے کہ گوشگا انت کہ من چو روچا ہاں کہ چہ من ہر کس پیری انت، شزاریگ انت۔ چوناہا اگاں ما بچاریں استعاراتی ءُ چہری رنگا یک نیمگی روچ چہر انت، جہانگیریں گلوبل یونیورسل توان ءُ تاگت ءِ، یک نیمگی امیت ءِ چیدگ انت۔ ہمک سہب ءِ بندات یک نوکیں بانداتی ءِ چیدگ انت۔ مصر ءِ میتھالوجی ءِ تہا، مصری کسہانی تہا روچا دنیا ءِ ساٹوک ءُ حاکم لیکگ بوتگ ات۔ نفسیاتی چیدگ ءِ ردا روچ زانشت، آگہی ءُ دیدانک ءِ جاگیری ءَ کنت، بزاں نمائندگی ءَ کنت۔ بلے ادا شعر ءِ تہا یک رد کنگ ءُ یک رد کتگ کنگ ءُ دور داتگیں ہیال یا استمانی ءِ چار انت یا یک تجریدی بزاں ایبسٹریکٹ ہیالے کہ آئی ءِ شکل ءُ دروشم جدیمگ انت، تہار دیم انت، شری سرا گندگ نہ بیت ءُ جوانی ءَ پدر نہ انت۔ ہمے ابہام شعر ءِ سیاہگ یا ٹیکسٹ ءِ تہا یا متن ءِ تہا جہلانکی ءُ شاہگانی ودی کنگ ءَ انت۔ دگہ نیمگے روچ ءُ باندات ءِ چیدگ اگاں چارگ بہ باں، تاں روچ علامتی رنگا ہمک روچی زند، پہ زند ءَ اژدری ءُ الم بوگ، آتراپ ءَ تر ءُ مانتر ءَ گوں یکے دومی ءَ ہمگرنچ کنت۔ وہدے کہ باندات امیت، بدلی ءُ چم ندیست ءُ نزانتگیں چیزانی چیدگ بوت کنت۔ من چو اے روچا، من چو اے روچا کہ ہر کس چہ من پیری انت۔ من چو اے روچا کہ ہر کس چہ من پیری انت۔ تو چو بانداتا کئے انت تئی چمدار نہ بیت۔ اے شعر بنی آدمی آزمودہ کاری ءِ یک دلکش ءُ ہیالانی زرا پرونوکیں لیکہ یے درشان انت۔ ظاہری دروشما اے شعر دو مردم ءِ میانا یک سادگ ءُ تچکیں دگری یے یا ہمپلہ یے، بلے اگاں چہ نزیکا گوں ہورتی ءَ چارگ ءُ تپاسگ بہ بیت، تا ایشی ءِ تہا شبین، بزاں تشبیہ، چہر بزاں استعارہ ءُ چیدگانی، بزاں علامتانی یا سمبلزانی دنیا یے آباد انت۔ غالب گوشی کہ گنجینۂ معانی کا طلسم اس کو سمجھیے، جو لفظ کے غالب میرے اشعار میں آوے۔ شعر ءِ اے دوئیں بندانی تہا بازیں چیر ءُ اندریں مانا ءُ بزانتے چیر ءُ اندیم انت۔ متکلم ءَ وتی جند ءَ گوں روچ ءَ شبین دئیگ کہ ہر کس، ہر کس بزاں ہمک عمر، ہمک جنس، ہمک ساہدار، ہمک موسم، ہمک ندارگ، ہمک ساہت چرائی ءَ پہریگ ءُ شزاریگ انت۔ اے کس باز جاگہ بے جان ءَ، باز جاگہ تجسیم ءَ۔ وتی ہچ نہ بوگ، وتی سرا بیسہ نہ بوگ ءِ پدرائی ءَ کنت۔ واجہ کریم دشتی ءِ شعر ءِ تہا یک پرگنجیں امیتے ءِ شبینے گندگ بیت۔ اگاں چاگرد چہ یک ہمے کہ استیں روچ ءَ پہریگ ءُ شزاریگ انت کہ ہمے روچ مرچی انت، بلے بانداتے است انت کہ آئی ءِ وداریگ ءُ نیازمندانی کساس زانگ نہ بیت کہ چنچک انت۔ بزاں ہمینچو باز انت کہ حساب کنگ نہ بنت کہ آئی ءِ وداریگ انت۔ کریم دشتی ءِ یکیں شعر نہ انت کہ مزگ ءِ دریگ ءُ دروازگاں پچ کنت۔ دگہ اوں شعر انت کہ آہانی یک یک چہر شبین ءُ چیدگانی سرا گپ بوت کنت ءُ ہمے شعر مرچی ءِ آدینک ءِ براہ بوت کننت۔ ادا گوشدار۔ تو منی جند ءِ مجتی ارواہ ءِ طلب، تو منی جند ءِ مجتی ارواہ ءِ طلب، من وتی شوہاز ءَ تئی رند ءَ کپتگاں۔ یک، ادا تو دلگوش، یک چی گوشی؟ گوں من ہمراہ انت تسلاہے و نہ دنت۔ گوں من ہمراہ انت، تسلاہی اوں نہ دنت، گوں وتی جند ءِ ساہگ ءَ داراں گلہاں۔ گوں وتی جند ءِ ساہگ ءَ داراں گلہاں۔ یا کہ چہ وتا کس نہ انت کہ ازگار انت۔ چہ وتا کس نہ انت کہ ازگاریں۔ زندمانی کہ مرگ ءِ چمداریں۔ منا ہوشامے جنت سوجے دئیت۔ منا ہوشامے جنت سوجے دئیت۔ منی شوہاز تاں درا گار انت۔ یا کہ اے نامداریں دستونک کریم دشتی ءِ۔ بتکگ انت سنج کہ تئی رنگی ئیں چادر تاپ انت۔ بتکگ انت سنج کہ تئی رنگی ئیں چادر تاپ انت۔ تئی احوال کہ باگ ءِ درہیں پلاں چاپ انت۔ تئی احوال کہ باگ ءِ درہیں پلاں چاپ انت۔ یا کہ اے جہان پہ منا چو قبرا بہ بیت تنک تر و بلے۔ اے جہان پہ منا چو قبرا بہ بیت تنک تر و بلے، تئی پیشانی ءِ ندراں کہ پہ من پراہ بہ بیت۔ تئی پیشانی ءِ ندراں کہ پہ من پراہ بہ بیت۔ یا کہ اے شعر، تو پہ برچکندگے زندے پہ جہان ءَ بکشئے۔ تو پہ برچکندگے زندے پہ جہان ءَ بکشئے۔ زندہ بات ئے و کسے من تئی دورا مہ مرات۔ تو منی بر ءِ کہیر ئے، منی ایمان ءِ بن ئے۔ تو منی بر ءِ کہیر ئے، منی ایمان ءِ بن ئے۔ ہار و ہیروپ بہ بات انت تئی تاکے مہ سرات۔ سر، اے شعرانی توکا چنچو دلکشی است، چنچو مانا شایگانی۔ یا کہ آسرے داریت نزوریں ہستی ءِ عہد ءِ رگام، ہستی ءَ پہ نیستی بہیناں، نیستی ہچبر مہل۔ ہستی ءَ پہ نیستی بہیناں، کمال۔ شرمنداں، اش ات یک کسانیں چمشانکے بلوچی زبان ءِ مزن نامیں نگدکار، مزن نامیں شاعر واجہ کریم دشتی ءِ شاعری ءِ دو بندانی سرا کسانیں چمشانکے۔ اگاں نہ کریم دشتی ءِ سرجمیں شاعری ءِ سرا باز گپ بوت کت کن، باز نوشتہ بوت کت کن۔ شرپمنداں، شما اگاں مئے چینل سبسکرائب نہ کتا، تہ ایشی الما سبسکرائب بکنے، ایشی وتی دوست و سنگتاں شنگ و تالان بکنے۔ و کمنٹس باکس ءِ تہا المی ءَ وتی نیکیں شور و سلاہاں مارا نبشتہ بکنے، دیم بدی، تاکہ ما وتی مراگشاں چدو گہتر کت بکنیں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.